اسلام عليڪم دوستو، آئون امير حسن سولنگي، توهان ڏسي رهيا آهيو Malakhra T V. Malakhra T V کي لائڪ، سبسڪرائب ۽ شيئر ڪرڻ بلڪل نه وسارجو. اڄ آئون بيٺو آهيان سيد جلال شاهه جي ميلي ۾ پٺاڻ ڪالوني ۽ هاڻ هلنداسين ملاکڙي طرف. ملاکڙي کي لائڪ شيئر ڪرڻ بلڪل نه وسارجو. هي ملاکڙي ميلي جي بازار آهي ۽ هي دوست خريداري ڪري رهيا آهن، هي دڪاندار آهن ۽ هاڻ هلنداسين ملاکڙي طرف. عبدالواحد چانڊيو. واهه جو مقابلو آهي پهلوان جو. واهه پوليس انتظاميا جي مهرباني پهلوان بالن ڀيل. پوليس انتظاميا جون مهربانيون امن امان جا محافظ پوليس انتظاميا پهلوان ڀيل ۽ چانڊيو. آه مريو ادا ائين نه ائين نه ائين نه هيڏا ڇا ٿيو آهي. پهلوان جو مقابلو جاري آهي بالن. بالم ڀيل ويهي ڪرسين تي مزي سان ملاکڙو ڏسو. سخت مقابلو آ. واھ قابو نه ٿيو آ ڀيل آ چانڊيو. واھ واھ بالم آ واھ بالم آ. اهڙو حڪم ڪر شاھ پهلوان بادل مري ۽ پهلوان پويان رش نه ڪيو رش نه ڪيو پهلوان واھ جو مقابلو آ. تياري ڪندو پهلوان بلوچستان جو پهلوان نويد بلوچ ۽ موسي ڳوٺ بلوچ پهلوان مير حسن جو گهرايل آ ۽ تمام ڀلو پهلوان آ. پهلوان نويد بلوچ پهلوان بادل مري سائين شوڪت شاهه. ادا ادا. الائي بس تمام هينئر گرم لڳو پيو. ها پهلوان مير حسن ٻنڀرو ضمير مقابلو ڪندا. لڳي تاڙي لڳي تاڙي هتان راضي هو ته هڪڙي زور سان تاڙي لڳي ضمير شيدي مير حسن ٻنڀرو. پهلوان سائين واهه سخت مقابلو آ. دلشير خان گاهي جون مهربانيون هي انعام موڪليو آهي 500 دلشير خان گاهو هن جون مهربانيون وري دلشير خان گاهو. مري مري ۽ پهلوان سيد سائين ملوڪ شاهه بادشاهه پاڻ اٿي آيو. ۽ سمجهائين ٿي ته سائين ائين نه ڪر، مل سڌي ٿي، پوء جکي خدا ڏياري انعام ڏي بالم کي، قدر ڪيو بالم ڀيل جو. ٻروچ مٿي چڙهي ويهي رهيو آ. واهه آ مري آ سائين. سيد ۽ پهلوان مري مقابلو جاري آ. سائين ڇا مقابلو جاري آ ڊکڻ ۽ پهلوان. آ مٺل مٺل مرڪ مٺل. پهلوان جو مقابلو جاري آ پر. سخت مقابلو آ. واه واه سهڻا واه واه پهلوان واه. جو قدر ڪريو. والي نواز ميتلي وارو داء واه سخت مقابلو آ. سائين مري مان لوهه ٿي ويو مري سائين مان لوهه ٿي ويو. هي وڙهي ڦاٿا آهن. ڇا ٻڌايو ٿو مري آ؟ انعام جو پهلوان جو قدر ڪو ننڍو پهلوان تمام ڪاريگر پهلوان آ. هي تمام ڀلي ملهه ڪئي آ. آ تون ملهه ڪر بادل. ها يڪي جڪي ها ها مري وا. انعام جو پهلوان کي قدر ڪو پهلوان پهلوان بلوچستان. پهرين دور ۾ تياري ڪندو پهلوان مدد علي ٻٻر، بجلي پهلوان اسماعيل مڱريو. ادا انعام جو ننڍڙو پهلوان تمام ٺاهوڪو پهلوان آ ۽ ڀلي ملهه ڪئي آ ننڍڙي انعام جو پهلوان کي. هيڏا پهلوان موسي پوٽو. ارشد موسي پوٽو ۽ پهلوان نويد بلوچ. انعام جو پهلوان کي قدر ڪيو پهلوان جو قدر وارا ڪم ٿيا کٽا خريدار. هيري ۽ جواهر جي ڪي سالڪ لئه نثار، جيڪي لوهه ڪٽن لوهار، ان کي ڪهڙو قدر سون جو. انعام جو پهلوان کي هيرا بادل مري کي انعام قدر ڪو پهلوان جو. تمام ڀلو مقابلو پهلوان بلوچ ۽ پهلوان موسي پوٽو ڀلي جوڙي آ ڀلي جوڙي تمام ڪافي ڏاڍو موسي پوٽو کي قابو ٿيو. واهه وري موسي پوٽو وارا پيو ڪري بهرحال بلوچ بچي پيو موسي پوٽو ۽ بلوچ بلوچستان قابو ڏاڍا قابو ٿيو نويد بلوچ بلوچ ۽ بهرحال موسي پوٽو موسي پوٽو بلوچ سخت مقابلو آ واهه واهه بلوچ تنهنجو ملڻ بچي ويو بهرحال وري قابو ڏاڍو قابو ڏاڍو ها قابو ٿيو انعام جو بالم کي قتل ڪيو پهلوانن جو سخت مقابلو آ ڀلي جوڙي آ تمام ها ۽ 30 روپيا ڪرسي آ ڪرسي جي ٽڪيٽ هاڻي شروع آ پهلوان جو مقابلو جاري آ پهلوان بلوچ واهه ۽ پهلوان مير حسن بمبري جو چوڻ ته پهلوان ڇڏيو نه. واهه جو مقابلو آ پهلوان سخت مقابلو تمام ڀلو جوڙ آ پهلوان موسي پوٽو ۽ پهلوان بلوچ جوڙ تمام ڀلو آ سخت مقابلو ٻنهي پهلوان جو ڪافي ڏاڍو واهه واهه پهلوان بلوچ اهو بلوچ جنهن موسي پٽ کي ٻوڙي وڌو واهه هي بلوچ پهلوان آ خدا جو قسم پهلوان آ بلوچ ۽ بلوچستان فقير ۽ مٺي مري سخت مقابلو. تمام ڀلو جوڙ آ چانڊيو ۽ پهلوان ڀيل سو بادل کي به فقير سائين ڏنو واهه جو مقابلو آ پهلوان. سخت مقابلو آ. نه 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 نه. باقي ملون ستار هوٽل وارو مهرباني انعام ٿو ڏي پهلوان کي پهلوان بالم هن جي مهرباني پهلوان کي انعام ٿو ڏي سگهن بالم ڀيل عبدالواحد چانڊيو آ آ ڀيل به نه سڪا آ ڀيل واه واه بالم واه بالم ٽي جوڙ نويد بلوچ تمام ڀلو جوڙا 200 بل مليو بالم کي. هاڻي بالم ڀيل عبدالقادر چانڊيو مقابلو ڪندا. هيرا پهلوان ڀلو پهلوان بلوچستان جو ٻئي پرديسي پهلوان آهن. پهلوان سخت مقابلو آ. پهلوان واهه جو مقابلو پهلوان موسي پوٺو ۽ پهلوان نويد بلوچ ڀلي جوڙي آ. بالن کي پهريان ماٺ گهرو انعام ٿا ڏين. انعام جو پهلوان کي قتل ڪيو پهلوان واهه قابو ٿيا ٿو قابو ٿيو قابو ٿيو قابو ٿيو واهه پهلوان اهو بلوچستان جو پهلوان نويد بلوچ جنهن ٻوڙي وڌو موسي پٽ کي ٻئي ملون ٻئي ملون ٻوڙي وڌي موسي پٽ کي. پهلاج باگڙي مهرباني جنهن سو انعام موڪليو منهنجي لاء. پهلاج باگڙي جون مهربانيون. واھ مارو خميسو. ادا صدرو ڀريندو. مداري پهلوان سخت مقابلو آ. ڀلو جوڙا تمام. واھ جو مقابلو آ ببر آ بجلي بجلي ڪيڏانهن ويا تمهارا ڪرنٽ. واھ واھ پهلوان بم بجلي واھ تو پهلوان بجلي. بل 500. اهڙا بل 200 اهڙا مري صاحب جو ۽ 300 بل ميلي جو مالڪ فقير. پهلوان مير حسن ڀنڀرو، پهلوان ضمير سيٽي، انهن تي بل آهي 500. پهلوان ضمير سيٽي ۽ پهلوان مير حسن ڀنڀرو ضلعي سانگهڙ جو جنرل سيڪريٽري نئين پارٽي ۽ ڀٽائي جو ايوارڊي پهلوان، پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان ضمير سيٽي ضلعو ٺٽو. پهلوان. ضمير شيدي پهلوان امير حسن ڀنڀرو ۽ بلا 500. هي تمام ڀلي جوڙي آ. پهلوان ڀنڀرو ڀنڀرو پهلوان ٻيا ملهه به ايندا. تمام ڀلا ڀلا پهلوان ايندا سڀاڻ. پهرين جوڙ جا، ٻئي جوڙ جا، ٽئين جوڙ جا پهلوان ضمير شيدي مير حسن ڀنڀرو. ڀلي جوڙي آ تمام. بل آ 500 پر بل وڌي سگهي ٿو. ٻئي ڀلا پهلوان شيدي ۽ پهلوان ڀنڀرو قابو ٿا ٿيو قابو ٿيو ڀريو قابو آ قابو آ ها ها ڀنڀرا ته نزوري ها شيدي تنا بچل وري ڀنڀرو ملڻ بچي ويو شيدي بچي ويو شيدي شيدي ڀنڀرو مقابلو جاري آ بل آ 500 آ شيدي آ ڀنڀرا ها وري ڀنڀرو ملڻ بچي ويو شيدي ڀنڀرو ضلعي. پهتو آ گيان ڀيل پهلوان جو مقابلو جاري آ. هي پهلوان تترو دوست آ گيان ڀيل پهلوان مير حسن ڀنڀرو پهلوان لڳ لڳ ٿورو ٻئي جو خيال نه ڪر پر استاد آهي. واه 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 بمبرا تنا وارا واه شيدي تنا بچن قابو ٿا ٿو وري بمبرو آ قابو ٿي وري آ قابو آ شيدي قابو آ شيدي قابو آ قابو ٿي ويو واه واه بمبرا واه واه شيدي واه شيدي بمبرو مقابلو جاري آ ٻئي ڪاريگر پهلوان سخت مقابلو آ واه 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 جو مقابلو هنا بادل ويو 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 واه واه تنهنجي مرضي آ اسان ڪجهه نه ٿا چئون تنهنجي مرضي ادا ڪونه بندرو ٻولائي وڙهيو ڪونه ڇڏيندو واه واه پهلوان بندرا واه پهلوان مير حسن واه واه اهي ڌڪ هوندا. ۽ ڪئي ڀٽائي جا ايوارڊ کنيا. پهلوان مير حسن بمبرو ۽ جنرل سيڪريٽري عبدالله سانگهڙ مهرباني دوستو لڳي دوستن لا تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. ائين توهان کي قسم آهي سيد حسين جو ميلو پيو لڳي. کيري جنهن گهوڙو انعام پهلوان مير حسن بمبري کي واه واه الائي بس ڪرو واه الائي بس ڪرو اهو مير حسن بمبري جو شاگرد آ. قلندر حمل سچل اتر لاڙ بمبرو بمبرو آهي بادل مري ۽ بجلي. ائين بجلي کي ڪردار ملو ڏيکار. ها ڪاريگر بالم واه واه بادل واه بادل. رسول بخش ملاڻو ۽ پهلوان لاڙ جو تمام ٺاهوڪو پهلوان آ موسي موسي جت آ جت جت ڀلا پهلوان لاڙ جا. دل بلا جت واه رسول وگوا ادا بس بس. انعام جو مير حسن بمبري کي قدر ڪيو بمبري جو پهلوان مير چڪور بمبرو. پهلوان چڪور بمبرو ۽ پهلوان لاڙ جو تمام ٺاهوڪو پهلوان آ. ڀلو پهلوان چڪور واه جو مقابلو ٻئي ٺاهوڪا پهلوان ٻئي بهترين پهلوان واه جو مقابلو آ پهلوان جو مقابلو جاري آ قابو ٿا ٿيو قابو ٿيو سخت مقابلو آ واه جو مقابلو آ پهلوان جو ادا پهلوان ٿورو پويان ويو. واه جو مقابلو ڀلي جوڙي آ تمام واه واه چڪورو واه پهلوان ڀلو پهلوان لاڙ جو تمام ٺاهوڪو پهلوان انعام جو مير اسلم بمبري کي قدر ڪيو ڪبوتر جو انعام جو ملاڻي کي انعام جو بمبري کي. ڀلي جوڙي آ تمام مقابلي واري جوڙي پهلوان چڪور بمبرو تمام بهترين مقابلو آ سخت مقابلو آ. ڀلي جوڙي آ تمام مقابلي واري جوڙي. پهلوان قابو ٿا ٿيو قابو ٿيو قابو ٿيو واه قابو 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 ٿيو بمبرو بمبرو قابو ٿيو واه وري بمبرو ٽنگائي ٿو. پهلوان جو مقابلو جاري آ، سخت مقابلو آ. اندران سرناڻ پاسا قابو آ مريو، وري بمبرو کسيو. اٺ ڊائون کسيو بمبرو. بمبرو ۽ پهلوان لاڙو تمام ٺاهوڪو پهلوان آ. ڀلي جوڙي آ، ٻنهي پهلوانن جو مقابلو جاري آ. ٽاپ جي جوڙي آ. واحد بخش، واحد بخش جت، واحد بخش جت ۽ پهلوان چڪور بمبرو. ها واحد بخش، ها پهلوان بمبرا، هٿ نه وٺي آ، وڳي تاڙي. اڄ ڇا جي ڪري پهريون ملاکڙو دير ٿي وئي. پر انشاء الله سڀاڻي پنجين بجي کان ملاکڙو شروع هوندو ۽ ليٽ لڳندي ملاکڙي ۾ باقاعدي ملاکڙو هوندو سڀاڻ ها چئي ٿي سڀاڻي انشاء الله ليٽ جو بندوبست ٿي ويندو. پهلوان جو مقابلو جاري آهي. وري پهلوان گهمائي ٿو بمبرو، بمبرو گهمائي ٿو بچي ٿو پهلوان، وري قابو ڪري ٿو بمبري جو، بمبرو قابو ڪري ڀڄائي ٿو پهلوان، واهه قابو ٿي ويو مري ويو، قابو آ قابو آ واهه قابو ٿي ويو، ادا پهلوان ٿورو پويان تان ويو، پهلوان رسي نه ڪيو ملاکڙي ۾، واهه آ آ واهه واهه پهلوان واحد بخشو ۽ واحد بخش جت پاڪستان جو پرديسي آ. ادا مير حسن هو شيدي ويٺو آ، چئي ٿو پڙهاء پيو ڏياري گهڙي گهڙي ته مون سان مقابلو بندرو ڪري. لاهه ڪپڙا، سائين جي ڊيوٽي آ. پهلوان چڪور ادا بدين جو پهلوان آ، پهلوان چڪور بمبرو تمام ڀلو جوڙ آ. انعام ڏيو بلوچ کي، قدر ڪيو بلوچ جو. واهه واهه بمبري واهه، بمبري جا وارا بچي ٿو پهلوان. واهه واهه جو مقابلو آ. تمام ڀلو جوڙ آ. قابو قابو آ، قابو ٿي ويو مريو، قابو آ. واهه واهه بدين جو پهلوان تمام ڪاريگر آ. ٻنهن ٽنگن ۾ جاٺا ڦاسي آ بمبرو. واهه اها آهي ڪاريگري، اها ڪاريگري. واهه واهه بمبرو، تمام ڀلو مقابلو آ. واهه واهه وڏو ڇيڙو آ. لڳي تاڙي، لڳي تاڙي. پهلوان کي قدر ڪيو پهلوانن جو. پهلوان بجلي پهلوان اسماعيل مڱريو ۽ مولائي ماتمدار پهلوان مدد علي ٻٻر، پهلوان واحد جت ۽ پهلوان چڪور ڀنڀرو. اپو توهان شاهه ديو ميمڻ، پهلوان واحد جت ۽ پهلوان چڪور ڀنڀرو. ادا ڪرسين جي ٽڪيٽ هاڻي شروع ٿي. ادا الائي ته تون ڪرسين جي ٽڪيٽ وٺ. ڇا تون ايڏو امير آهين جا ڪرسيون کڻي آئين ملاکڙي ۾ پئسا ڪونه وٺندين. ها ٽڪيٽ جا پئسا آهن. هي ڊيڪوريشن جون ڪرسيون آهن وٺ پئسا. امتياز خان ابڙو کي ڀليڪار چوندا حاجي شاهه کان پهتو پهلوان چڪور ڀنڀرو، چڪور ڀنڀرو امتياز خان ابڙي کي ڀليڪار ۽ موسٽ welcome. سخت مقابلو آ، ڀلي جوڙي آ، تمام تمام ڀلي جوڙي آ، مقابلي واري جوڙي آ ۽ ڪرسي ٽڪيٽ 30 روپيا. واهه واهه جو مقابلو آ. انعام جو پهلوان نويد بلوچ کي فضل ٿو بلوچ جو انعام جو پهلوان کي. سخت مقابلو آ، واهه جو مقابلو آ پهلوان جو. واهه ڀلي جوڙي آ، تمام تمام ٺاهوڪي جوڙي آ. ادا ڪريل ڪونه چڪو چڪور بندرو ۽ پهلوان ڀلي جوڙي آ تمام. سمجهو ڇوڪرو نالو ڇا آهي؟ واحد بيگ، واحد بيگ جت. معشوق خان مري. واهه واهه جت، واهه واهه پهلوان جت، واهه واهه پهلوان مري جي مهرباني جو انعام موڪليو 200. معشوق خان مري جو انعام موڪليو 200. معشوق خان مري جون مهربانيون، انعام 200. پهلوان جو مقابلو جاري آ ۽ سيٺ پهلاج باگڙي سيکڙا ڀيرو 200 گڏا پهلوان مدد علي ٻٻر ۽ محمد مراد خاصخيلي يارن جو يار ۽ پيربي خان بيڻ. پوء به سان گڏ ها ها مل مدد علي ها هي حسيني پهلوان آ هرون ڀرون ڌڪ نه فقير ويٺو ئي ادا مل ڪو رهيل ته ڪونهي نه پهلوان جو مقابلو جاري آ هيڏا تياري ڪرو مٺل مٺل تياري ڪرو ها ڪوڏو ۽ ملاڻو 1 ٽو 1 جوڙ آ سائين اهو 1 ٽو 1 جوڙ آ واه ڪلاشن به ڪوڏو ڪوڏو به سائين ڪلاشن آ پر ملاڻو ملاڻو آ سخت مقابلو آ انعام جو پهلوان بدين جو پهلوان کي انعام ڏيو تمام ٺاهوڪو پهلوان ڀلي مل ماري ۽ مير حسن بمبري چوڻو پرديسن کي بچون ڪي جس ڪي سواري خود رسول بنتي هين نعره حيدري علي ولي آ پهلوان جو مقابلو جاري آ سخت مقابلو آ ڪلاسل پهلوان ڪوڏو هيڏا ضمير شيدي مير حسن بمبرو بالم ڀيلو عبدالواحد چانڊيو ها تنهنجي مرضي. تنهنجي مريو ڇا تي لڳو؟ اسان هليا وينداسين پر مهمانن تي مهمانن جي عزت پهلوان ۽ حسين فقير ڪاهو تنهنجو اسان جي پهلوان جو پٽ آ پهلوان بادل بادل مري ۽ پهلوان سائين شوڪت شاهه سائين شوڪت شاهه بادل مري. اڄ پهريون ملاکڙو آ. ها بادل مل تي فيصلو ڏي. واه واه مري واه واه بادل واه واه. تمام بهترين جوڙ آ. واه دارا بگر ڀيل سخت مقابلو آ. پهلوان ڀيل ۽ چانڊيو چانڊيو ڀيل مقابلو جاري آ. واه قابو ڏاڍو آ. واه واه بادل واه ڀيل واه واه. بالن کي فضل ڪيو بالن کي انعام ڏيو پهلوان کي. واه واه رسول بيگم واه رسول بيگم بلاڻا واه. ها الائي بخش الائي بخش هينئر تيار آ قابو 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 مري واه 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 پهلوان مري واه واه. سيڪريٽري نئين پارٽي ڀٽائي جو ايوارڊي پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان ضمير سيٺي. بادل مري ادا بادل او بادل. اڄ آهي پهريون ملاکڙو. پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان ضمير سيٺي بلا 500. پهلوان ضمير سيٺي ۽ پهلوان مير حسن ڀنڀرو. پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان ضمير سيٺي انهي جوڙي جو بلا 500 ۽ اڄ آهي شملو ۽ انشاء الله سڀاڻي بجلي جو بندوبست هوندو. دوستن جا 50 ٻڌا بادل لا. بجليء بادل ڏئي. پهلوان ۽ پهلوان ضمير شيدي. پهلوان مير حسن ڀنڀرو ضمير شيدي بلا 500. وڏو محمد مراد خاصخيلي ملن جو شوقين ۽ استاد پير بخش خان ڀيڻ. اڄ بجليء جي هڪ نه ٻڌئي. پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان ضمير شيدي انهن جو بل آهي 500 ۽ اڄ آهي شملو. سڀاڻي انشاء الله لائيٽ جو پروگرام هوندو ۽ سڀاڻي وڏي پهلوان جو هوندو ملاکڙو. اهو پهلوان مير حسن ڇڏيندو ئي ڪونه. تنهنجي مرضي آ. پهلوان مير حسن ڀنڀرو جنهن واهه جو ماريو پهلوان شيديء کي. ۽ ويهي رهو ملاکڙو ڪير به نه ڀڃي ملاک. پهلوان هيڏا بادل مري وڙهندو پهلوان اصل کان ٻڌائيندو. واھ بادل ۽ پهلوان مير حسن مقابلو بالم ڀيل افضل قادر چانڊيو چانڊيو واھ ڀلو ٻئي نمبر تي ڀلي گوري پير مير خان ماڪو راڻي ڀلو ڀاڳو ڀلو خسي واھ جو مقابلو ڀيل ۽ چانڊيو واھ پهلوان لنگ ڀلا جو ڀاء سخت مقابلو پهلوان قابو ٿي ويو قابو ٿي ويو آ ڀيل ۽ چانڊيو. تمام ڀلي گوريا چانڊيو ڀلي مقابلو ڪريو واھ چانڊيو هلو ڀيل به هلي جڙيو واھ سيدي به هليو ڀيل به هليو لڳي تاڙي لڳي تاڙي. پير بي خان ماڪوڙاڻي مهربانيون. واھ جندري چي ٿو شورو ويو کٽياڻ ويو گهڻا ڀڄائي ڇڏيم. ها بلوچ گهرايو مير حسن ڀنڀري. سخت مقابلو آ. پهلوان واه واه پهلوان.